عمر وحا لو كان هلب عيرينا انت ان علنا دينا هرتي سالو عني وبلا ايتنا هلب عرور يريرا ايتاد واوينا بهرتي سالو عني دبديت والو تاج هلب كعيرين السي عمر يرقي دقري اشرقولي ee u shaqeeyay kooxda shayaadiinta oo markii uu raisii xog laga helay iyo booliska oo ku raad jooga mid ka mid ah qaraabada Omar oo xilligan warbaahinta la hadlay ayaa sir cad bannaanka keenay isaga oo sheegay in Omar loo soo maray dadkii ugu dhawaa dadkiisa kuwaas oo iyaga laftigoodana xilli hore la taagay waxa halkan kula wadaagi doonaa xogta yaab kale ee xilligan baraha bulshada oo ku baahay wiilkan oo ay qaraabo dhow yihiin Omar sidoo kale caday ma soo bandhigay xataa waxa uu keenay qoliyihii qirxiyay heestii nimca habi ee markaasi shaydaanka u shaqeynayay fanaaniinta shaydaanka u shaqeysay dadka caanka ah ee xiriirka dowlada shaydaanka ee caabuda iyo Omar oo kiiskiisa uu sii adkaanayo haddaba dhammaantiin muuqaalkan si degan u daawada dhammaantiin si shir gelaya dhammaantiin lay gelaya dhammaanteen aynu wada ducayno walaalkeen Omar barbar waxa xaaladiisa xilligan ay sii adkaanayso qoliyahan illuminate-ka loo yaqaan waa qoliyaha halis badan sidoo kale saacadan aad Google gareyn kartid ama aad raadin kartid dad aan ka dunida ayaana qayb ka ah wana shirqoolka loo dhigay Omar Barber waa wiilkan oo qaraabo dhow yihiin banaanka keenid doona xogaha ka gadaaman iyo macluumaadka iyo dhagarta halista badan ee loo qoolay fanaanka Omar Barber oo xilligan xaalkiisa uu sii adkaanayo hadaba aynu wada dhageysano you know what عمر إله عافية عمر إله عافية مدياش عايدين شيء هتاي دي مش ذات كاركود لو كنت جرى لو قدلو لو عنو عمر عمر وسكشف عمر عبد بوكشف عمر وحلو كان هلب عيرينا انت عن عنو لدي ناس هرتي سالو عنو وبلا ايتنا هلب عرور يريرا ايتاد واوينا باهورتي سلو عني دبديت والو تاج عن ورقضاس لينو صحيح عن ورقضاسنا لينو صحيح تيم كوسو بير اني مع هابي وامق عشان هاستا دب ان لوسو قرحيي او لكلك ايي انتا سو مليون فيوز قارتي تد عانا كاسو هسين لو شيك ان لو قادا يوروب امريكا إلا أمريكيين با غورسدي أو كحستي كالكعيد أو غورسدي أو جيي يورب نينكي وا علف با قلق جيي نينكي لي غورستي أو شايا دين تكاميدا تدكو واش سحرو إن يشيك تدكال بوب مارلي ميكل تشاكسن 50 سنتي غروبو حاجر شاي دامينا شاي دامي عابدو أو فرا سا كيال سا سا أما سا أما سا مفاهمينو dadkaas ku biirti ma habi aydeen keda dambo Omar u diidi bilaadika isku qalbi ma ahan isku hamina ma ahan Omar wuxuu ka shafay waxyaabo badan askarti ibuliska waxba kama qaban karaan hadma aaminaysiin nin askariya meeshaasi waxba kama qaban karo maxaa yeelay sheekada askarta dadka dhigaha cabo dadka nig bala soo cabsii dadka dhigaha cabo iyo askarta waa askartii ayaga amar weyn caalamka ayaa ka amar weyn number 1 yahuuda sarays ilaah saray ilaah waahida number 1 adduunka waxa ku saray yahuuda waxay dhahayaan baa la amray amarkooda jir number 2 dadka shaadinta cabdu waxay dhahana jir amerika ayaa hukule fanaaniinta way isku soo aroorsadaan DJ-yadu isku soo aroorsadaan qofkii yacni murti leh kaniisadaha sidoo kale kaniisadaha dadkii murti la joog dad taajiriin askar shayadiina waxa ku noolaatid oo yacni mustaqbalka gurigaagii milyaneer lagaa dhigi maayo laakiin wax waa lagu siinay oo caalamkii dadkaas kaga ahlisid heesaana waa la qarxinay aan baa laga dhigi hataa bilacaan ahayn gabadha ayaan laayay ka mid tahay tranintii u yirtaa heesaan
dadna magacaabi in soldaad seerar uu kamid yahay DJ Suber uu kamid yahay ragii sidaan dhahay waa sida oo gacmaha saan ka dhahay soo dib u soo daawo doontin Omar uu diidi ee wax kasta waa imaamka ka horay imaanka Omar wuu buuxa qalbigiisu waa tamam waa safi يعني سومالي ما هن قبيل من اللي قا إن إهل أرك وحمر يا شيطان يو أرك شيطان باي ما ذي شيطان مركو أرك ما ذين الدين تقول الله بنا رسول كنا صلى الله عليه وسلم وين الله بنا أرك كا حتى قف في كهذا ملح حنون شيء الدين تقف في كشيء كي يوم قف في دبكة ملح حنون نبى قاري بربرنا هيك سو أول قاري وعرسين ماذا فكر كا يا ليه نوبة حبتي ليه نوبة ليه نوبة شكاك نمان وادلا ليه أنا أوبح قارية ده برو سيرس براكاس كبرو ويسو تذكر شيء الدين توعيه صوت درسات هل كاسي قارو كبرو بين عاورن سو بالي أرنك هو هلا بي نكي كشك كي أيجا ماذا حنون نكي كشك كي أيجا هو واشتا عمر تركيز ديكيز يعني وكبار سر يعني تذكر عمر مر لوك ديجلاين mar hore allah lug dad ku xadhay laakiin dadkan mar hore lug dhigi lahayn oo mar hore maxay leey qof qaar sixir garanay jiro yaa sixir ma han oo mar wax lagu haysto ma waa shay ka kale dadan sixir garanay jiro dadan karin waxyaabo badan ba jiro ma digari isoo wata halkaan gaari ku wata caawna baaraara ay ka siinaya fiiri yaa wasoola tooje tima wajin po qawajin ayo kamidiya ناتك نوصل لابن أساسه عودة وقيلني مركز سومالي أسكرتي العايز يلا مدي كروي للوشة أسكرتي بركي ماذا أي أركان قلضي إني أيقيهم مركي أركان قلضي شيء دين تعبدو ملعب ليهم ما قعدنا شيء مرو مركي أركان إني أيقيهم أسكرتي بياتها إيو قبل كي تايكو منها يعني عمر وحلي أنا وفي عنا مفعنا وحياة بدن بأركا عمر دتكس إين أركن جيم بيسك سوريان بوليه جيم بيسك سوريان ويدس إيدديس وكمته مرة قاتن إن نقول الكيسة إن هذا الكيسة وكمته أركي إن جودي أما هذا الشيء هذا يدور كلكم معك وأنا ذي الشيء لأنك سلام دارو ذا كوجو تمشي مجرتنا شكلي عمر أوصل الله بنو إن يومني استهلبك إن أنا كأنه قف كل كهذا مجيء لي إن هل بايدن كوها يا هذا الكيو عد عدنتي وسحسن إن أمين لله يجرو يو سلام الله يو إن مدينة أو هويدسا أو أدير كيس أبيس قبل شري أو إدوا أنا شايف إني أبيه سنة أصعيد الدشي أمين كا يو سلطة مدينة لي رادو إن إني ويلي هو يصير نجعل هاي واحد سمين إن أو ما روح أصدي إنه أسكرت ويرو أو أسكرت وسك أميني إن أسكرت يمكن لو يري أيجو هو بس إنه أمر جسي كوي ما دعي أسكرت مركي مشي ما دين إن وأسكرت حبيني مهت أو ماريو عمر إن أمين كي قبلها قبلها مدينة ليرادو أم سلطان تاس باوحي سمايان سقده حوينما باوحي عنين هيلبكي وعرور طيير إن مركي عنيني إن عمر وصصي إن هرتيسيكو عنين إنو بلادي هنو عمر والوحدي وصصي إسو منسكو إيكو هيلبكي بلادي كا هيلبكالي إن وحاسي راعي إن أسكرتي باهتر هيلبكو عنتي أسكرتي با هيلبكا هتانا عنتي ما أمينيس أذكرتي با هيلبكا أومار هرتي سكو عنتي أومار وحي وشاكتي سلان دليل هذا المدينة إني عنيس أساقنا أنتو سانسي جاتو أريكان جوجوا أمين باكو عمصادينو فيديو قدميو وقتي غاسي ودي دينو دميو أذكرتي سار با وكويري أمين مركاس آني صوبح أذكرتي وو ساري أومار نوحا لو شاكت داية حمركو صوبح لنعناي مركز النقود دنبيس وركيز أخبارات كلام وحياة لكن وحقيقة دونا مركز حقيقة جان إذا صدري أنا حقيقة جن إذا صدوا ما أخبار وحياة أو صبحي واجو بريء مركز دونا أخبار يقصو جايو إن
أخبرت ما ذي الشيء دونا وياي مركو بري أمبار خرحة صوب بحضو ولوجو عني الله ده أنا من الله أذكرت له يرتو هليكو أنت.